کرے رحم کرے خوش رکھے تندرستی دوے صحت دوے تیرا مان سلامت رہے تیرا سواد سلامت رہے کیا بات ہے تیرا بچہ نیک ہوئے ادب خدمت کرنا والا ہوئے دودھ چوری کھوالن والا واہ تے وڈا پروفیسر بن جے وڈا پرنسپل ہو جے وڈا جنرل کرنل میجر برگیڈیئر ڈاکٹر انجینئر اکاؤنٹنٹ آرکیٹیکٹ سٹیٹ بینک دا گورنر یونیورسٹی دا چانسلر وائس چانسلر چیف مارشل فیلڈ مارشل ہو جے کیا بات ہے کیمیا دان بن جے پنج کلو سونا بناوے روز دا کیا بات حافظ قاری عالم فاضل مفتی متقی ہو جے کھانے کھابے دا امام بن جے ٹیکنوکریٹ بیوروکریٹ گریجویٹ میٹرولی سیاسی ڈکیٹا ملک لٹ لٹ کھا لیا آپ بھی منگن جانے سانو بھی منگن وکیل منگدا ساڈا وزیر اعظم وی منگدا ڈن اوشن اچھا سب منگدے یا پنڈ کا لمبردار وی منگدا جاؤ جلوتا کوئی مرود خان دیا بوتل منگاؤ ہزار والی لاؤں پا کے رنگ وٹا مریض پوچھے ایک کہنا طاقت کا ٹیچا پایا ہزار روپئے چو بچایا پانچ سو دوجی چو بچایا پندرہ سو کا کارچ تیل پوا منگایا ہاف گرام لایا دجا میڈیکل سٹور تے کلایا پنیا کی گولی پنیا چ دینی پی کے دینی پتا نہ لگے گولی کیڑی ہے کنی مریض کو مروایا تھکا ادھی گئی بڑی کھوڑا چی ڈجکی گئی کھیر ایڈا ہی رل مل کے رولا پائی چوراں دی دنیا چوراں دی رات چوراں دی برات چوراں دی سدا سگات کوئی دل دا چور کوئی چوری کردا دوانی آنی دی کوئی چوری کردا کوئی علم دا چور کوئی دل دا چور ہاں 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 روپیہ پنجاہ ہزار دے دے مینو امامت کرانی ہے تے مولوی کیڑیاں لوماں چلاونی اپنی مسجد لا کے دکان بنا کے روٹی کما کے تے امامت مفت کرا مزہ آتا کی بندہ کرے سمجھن دے لگے سارے چپڑاسی تو لا کے وزیر اعظم تک منگنے والے ہوں ڈینگی ڈانگی اتنے کوئی بھی نہیں سی اتنا باہروں لے آندی عوام سے ایک نفسیاتی دبا پایا باہروں پیسے لے ڈینگی کا بہانہ بنا لے ادے پچڈے عوام سے لائے ادے پچڈے اپنی جیب چاہیے چیتا جدن آ گیا انہوں نے ہار دے مہینے چ عوام نو کہنا ہے رجائیاں لے کے وان چلنے پی جو ویڈیو فلم بنا لینا مڑ کے امریکہ نو کہنا ساڈی عوام جیڑی آ ہار دے مہینے چ رجائیاں لے کے پی ہوئی تے سانو کوئی تین ارب روپیہ جیڑا ہے نا وہ امداد لئی بھیجو اچھا ارب عوام تے لا دینا دو ارب پوچھ پا لے گیم ہی نے ساری گیم اسی کلے نہیں منگن دا سارا جگ منگن دا سارا نہ کوئی رب کو منگ دا کوئی بندے کو منگ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے ایک ہی ہے 2000 دیہاڑی لا جی جوندے واسطے کیا بات ہے 2000 دیہاڑی 2000 بندہ 2000 کا خرچہ 1200 دی دوائی 300 شام نو کٹائی اچھا کٹاؤ نہیں ہے اوے آہو بڈھے بندے ہیں تھک جانے 200 دی سگٹا اپنا دینا بھی چنگا بندہ مچھے لگے ایکسیڈینٹا تو بچے
ਮਕਾਨ ਦਾ ਕਰਾਇਆ, ਬਿਜਲੀ ਦਾ ਬਿੱਲ, ਸੂਈ ਗੈਸ ਦਾ ਬਿੱਲ, ਮੁਸੀਬੇ ਦੇਣਾ, ਦਵਾਈ ਦਾਰੂ ਲੈਣਾ, ਮੌਤੀ ਫੌਤੀ ਆ ਗਈ, ਉਧਰ ਵੀ ਜਾਣਾ, ਦੁੱਧ ਵੀ ਪੀਣਾ, ਚੂਰੀ ਵੀ ਖਾਣੀ, ਤਿੰਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਖੁਰਾਕ ਚੰਗੀ ਚਾਹੀਦੀ ਆ, ਬੁੱਢੇ ਨੂੰ, ਬੱਚੇ ਨੂੰ ਤੇ ਬਿਮਾਰ। ਬੱਚੇ ਦੇ ਵਧਣਾ ਫੁੱਲਣਾ ਹੁੰਦਾ, ਕੋਈ ਉਹਦੀ ਹੱਡੀ ਗੁੱਡੀ ਬਣ ਗਏ ਤੇ ਰੂਹ ਤੇ ਚਪੇੜ ਮਾਰਨ ਜੋਗਾ ਤੇ ਹੋ ਗਏ। ਬਿਲਕੁਲ ਤੇ ਜਿਹੜਾ ਬੁੱਢਾ ਖਾਊ ਸ਼ੇਰ ਤੇ ਆਊ ਸ਼ੇਰ ਨੇ ਤੇ ਮਿੱਟੀ ਦਾ ਢੇਰ ਤੇ ਜਿਹੜਾ ਮਰਜ਼ੀ ਬਿਮਾਰ ਬੰਦਾ ਬਿਮਾਰੀ ਨਾਲ ਕਿਹਾ ਛੜਿਆ ਹੁੰਦਾ ਨੂੰ ਤਾਂ ਖੁਰਾਕ ਚਾਹੀਦੀ। ਰਹਿ ਗਿਆ ਜਵਾਨ ਦਾ ਮਸਲਾ, ਇਹ ਸੁੱਕੀ ਮਿੱਸੀ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰ ਸਕਦਾ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਚੋਰੀ ਜਰੂਰੀ ਆ, ਨਾ ਲੱਭੇ ਤੇ ਗੱਲ ਵੱਖਰੀ। ਸਾਰੇ ਮੰਗਦੇ ਸਾਰੇ ਮੰਗਦੇ ਪੀਰ ਵਜ਼ੀਰ ਦਾ ਐਨ ਐਸ ਮੰਗਦਾ। ਉਹ ਜਵਾਨ ਮੁੰਡਾ ਆਉਂਦਾ ਲਹੂ ਦੇ ਕੇ ਜਾਂਦਾ, ਤੇ ਗਰੀਬ ਬੰਦੇ ਨੂੰ ਮੁਫ਼ਤ ਲੱਭੇ ਉਹ ਅੱਗੋਂ ਮੁੱਲ ਵੇਚਦਾ ਏ, ਵੱਟ ਟੁੰਡ ਲੈਂਦੇ ਮੰਗਦਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਸ਼ੁਕਰੀਆ ਬਾਬਾ ਜੀ, ਸ਼ੁਕਰੀਆ।